طريقنا تجمر كلتا ايمين ليسن سبحالا محزوت نابتي نا ايمي فقاري انقدوت زقبر للبارتي نخصات فايلن كاب كتمن وسين انداخ دايرينا اب منقدون حدو دي تمالا انيلو ايدو ملكتن تقبرلن ولاكو ايمي دو كتبلو لحاسيوان تنبرت ليسيقنا از خباب بزي ببزحي سبات زغوتلو قتلت سبات زركولو خباب زغونا سب كنمالا ايبلنا ليلا ناتودي قديفونو خدا خمزلوان تأمنا قصيلنون قعزان انتغصلا حانتي استبالاشوت مكينا اتقوت زنبرت عباي مكينا منقدن عاصيوا كمزي حالفا قبرتسن ولاكو بزنبتن كشكعا انتفتنا اتا مكينا جن كفتت كتبا نيكالتن عب موداتا جن نشتي كفتت مسرخابا ايمي ناتا مكينا بقون نشليخا كأديماتا تخيد مو شعون نادادي وديا سلزنبرت عبت نداد معدلي غاز ستيشن مكينا دو بلتا شجر كفتر اللنس انحا غناحي نايتاناي غراج مكيناون كتريو ولا كوان تفتنت كوينغنا غصو خريلا يكالن اتي ميكانيك نايت غاز ستيشن ون مكيناخن زيت وديا سلازلا اندحرا زي قير كنالا حجي كتبالاشي عبلن ليسيغن باتي كچان غنزنبره ناي غراج شفر زفرحت تمثل مليسو منقدنا خي عصونا خلو قديمنا انت نبغسي عشنا عبكاله غاز ستيشن ون مكينانا زيت خنقيرلا نخلينا يلا دفافتا بغطفون مكينه نبغيسن لكع قربتي مسكدا اتاناي غراج مكينه حجون منقسيا بقدميتن تحلفمو منقد تعصون بزا حريقنون ددحري اندا خدا خلوا دحان حجي بغون قتحلفات خلايا خنزبل ملكت رين حجر حساب غير يخون يلن لكع بغوني كوصالك انت بلاغن عندبت بقدميت تمص زنبرا مكينه كتغچون انت تبل نايمي زدنق قلطافناي مهاب وسانه توسيخو نقربتي هيوتن ترفا بزون اتناي غراج مكينه زغزن نحزلو ودي نعن ناب حدغا خاتون دليو خمزلو نرغاغصا نا بوليس دويلن ولاكوا حاجز كحتان تحسبا ابت خبابغن نيتورك يسرح سلازي نبره اتي ناي حاجوزنا صاوعيت كغبرا يكالن انت زي قديمونون بوزو شجر كم زفترلن سلازتردا ايمي لكعدل مسرخبت بغون شوليخا تقدمو ناتتراكون اندحرا حليفون خيد انتدليو ولاكوا منقدي كفتن تقبرالو اتشفرغن نتا مكينو حجون ددحريان ككاتاتلن جمره بزون منالوات انت قدفنا يلن كابت اسفالت وطين نابتني حمد مقد مساتوا نسون ددحريان نابتني حمد مقد اوتي ككاتاتلن جمره السنون تمليسن عمارات سلسانا نابتي ناي اسفالت منقدي تمليسن اتوا كابون خقلاقلا يلن ولاكوا كالطافه ناي مكينن توسخا اتشفر جن حجون دحريان بغلطافه يغتل النبره قديفنا انت خريلنون اب حدا ريستورانت مكينه اندوي بلامو نابتا ريستورانت انت اتوا اتا مكينه حجون دحريان اب ريستورانت دو كم زبلت رايا شفر نايتا مكيناون معز كم زورد ولاكوا انت زيستو علو اب مكينه خمزي لغن رايا نحدا زترطرو ودي ازين زخون يلن يكاتاتلو دحر مصنا اتودغنا نابتا تراك زي كونس ناب كالت بيك ابس عينتا مكينه اتيو غديفون مسكده نسو خم زي كون رغاغصا قصيلنون حدا اتكيرو يتمتن نابت زنبره ودي تخيدمو ايمي نمنتا خاد دحرنا تكاتاتلنان شجر تفترنان زل خيلا ولا كنت تصرفوتو اتودغن انتاي تبل خم زلخي ايتردن نيلو اتغداي انتاي كم زخنا خم زي تردو خغلصلا دحر مصنا عمو داتاون قديفوني خيد مو نسون بخال مكينة لك عن تغيد اتودي بجيغا كمسار ترو يردا عبزو مونغوزغنا اتي نايتا مكينة شفر ببي موسي خيطة بحالة نتاتراك عبقيسو انت خيد مسرايا حريقن دادحريون دا تصارفا خقويو ولا انت جمرا كاركبو سلزي كالاغن عب من قد دوبلا كابز غطيلنون مكينة نبقيسن قعزوني غطلامو عندبتون عب من قد انداخدا خلوا مكينة تبالاشو ناتي عبت كافي رخيبانو انصرفو ودون عمن قدي رخبومو بجاخا حقزنا بلو نسون كاب مكينو وريدو مكينن نخذ بقاسيلو اندا حقزن كالو عندبت اتنايت تراك درايفر بتا عباي تراك انداقوي متصخم زلو رايو بزون ناتا مكينن شافلي قوان كده بز سنبدت ودون ازودي انتايو تعنا اللو ودي بلن نسنقن كاجانغن كم صنحن كم زي فلطون حبرالو نفسن خطرفاون ناب مكيناتين بغلطوف وغلا
ولاكوا انت جنحا غاتتراكن كابنا تنقلطافه وسيخو ددحرين كركبن كم زخنن كم زچفلغنن ون فلطا بز فريحن ون كابتا مكينن وصين خادما جمرا امنگد گن ايمي وديقا امني راسا سلا زهارما ونات سحت نابونا مستملست گن اتا محازا زنبرت ليسي ابطقا يلان اتناي تراك شفر زنبر ودون نليس خمز وسدا رغصنيا نيرا قصيلا نابتا دويلا زنبرت مكينا تاتمو منالبات نمحازا انت رخبت تايلا غعزا جمرت امنگد گن اتا كتقوين صنحن تراك ون عو دويلا رخبتا ليزي محازا ابتا مكينا خطولي لحسيواون لكع كتقربا مش جمرت اتا تراك كابت دويلا توزنبرت تبقيسا نغدمي تخيد بزون دمريسو اتتراك ندحريت انداتملسه كغچوا خمز فتن زلو مستردتون ازودزي انتي يحسب كم زلو سلازي تردا نا مكينا تاتمو قربتي كابت خباب مسحدمت كابتا مكينا وصيا ناب حدا بريخ زغونه بوتا تديب ابو خيناون حدا ناي تليفون مدول ترمو تمليسا ولاكوا تليفون كدول انتفتنت تتمسمرغن ايسرح نبره بزون منالبات مشت نز خباب باترول زغبرو بوليسات كمصو سلازخلو عبز صبي ملني لا وسنات لكع مسمسيون كم تنساس تصبيتو بناي بوليس مكينا بتخبابي حلف كم زول رايت قاتيلاون نابتون بولاو يستغيد ات بوليسون نابي مغريبو لايسنس انخري اندا تصبي خلو اوتا تراكت مصمو هاندبت بزغرم قلطافه حريما گچاتو تخيد باز سنبدت ايميون بتناتو ناي راديو مراخب زنبره غيرا اتزلاكم بوليس بحد تراك مكينا تگچو مايتي زولو اوتا تراك نعيون گتگچيني يغويني زولو إلى ريبورت غبرت عبزو مونغزغنا اتتراك تمليسو ناتاناي بوليس مكينا زنبرت غوتيتو حيزوان تغيد رايت قلطيفاون دا مكينا تاتمو قربتي مستغعزت عب حدا غاز ستيشن بصيحا مكيناون نداد ختملا جمرت قلطيفاون اتبت غاز ستيشن زنبرت تليفون منالبات كسرح يخلي لا سلاز حسبه تليفون كتدول فتنتات اندا غبرت كلا هاندبت بدحريا اتتراك غچوا يمصخم زولو سلاز رايت بولطوف كابتن تليفون روم توصمو نتناي تليفون مدول لزنبرون اب حمد لوطو قلطافناي مكينا وسيخا عند هدمت كلاون حدا تراك بدحريتا مصخم زلو رايت انت تستوعلو گن اتزغويا صنح تراك زيكونس قال تراك كم زغونه مسفلطتون قلطافا غنيسا نت تراك قديمون خيد تفقدلو شعلو غنا ددحريا قال اتناي بحقي كقتلا زفتن زنبره تراك كم زمصت عزب ولاكوا نقدميت كتملت انت فتنات اتزحلفوتو تراك گن منقد عصيوا سلازنبره ازيات شجرت لك عبناي مطوي كارفغن قربتي سفح زبله مطوي بوتا سلازرخبت نداديا وسيخا ناتي بقدمي ازنبره تراك قديماتو لك كتحلف انت تبل نتا تراكو خغن حنت تبل اتا تراك مستي عبغونا زنبره قرب تغاچمو عبت منقد دو تبل دو مسبلتون نات بدحري ازغويا زنبره تراك منقد سلازعصوتو عبو دو نخبل تقدده ايميون بزي نفسات تدحنا لعدل سلاستفتره عزيات حقويسا ننبس الرقاقعون مكينا ختغنح دحر ممساي عموداتاون وقحة نس وقحون لكع قربتي مستوقع عزت انتخونون كي تغص نزبلا يمثل اتتراك درايفر حجون ببي موسيقى يتباهله ككتاتلا جمرة كعب حجي هدما دوي بلزبلت تمثل لكع ندعو مسرعيتو مكينا تتقومو نعوان فتكيرا ختصبو يتصنحت السنعان خقجو بمولو قلطافن تمثل نساون قلطافن مكينا وسيخا كتقجو مكينا نابتنا تانفت تغنحا نبرت لكع كلتين مكاين كغاچوان تبلاغنا هاندبت ايمي مكينا نعنفت غوني تطاويامو اتتراكون نعرسون قدحن كبل مكينو مقصار سلازابيتو نابت غدل كلتناي قرميت قوما تنطلطيلن دوبلت باتي عبلعليان عبلعلم حزان زفطرو زنبره كبد تشغراتون عزي حريقا زنبرت ايمي ناب مكينا تاتمو نتا مكينا بمولو قلطافه داغنحت نتا تراك بدحريتا تهرمامو فرق قوما تنطلطيلو زنبره تراك مولو بمولو باتغدل اندانتن كباللت ناب تحتواي كفلي صديفاون تمشش اتي عبزيت فولت عدي اغاطيمو زنبره صقم فتيحه ناب عدا نختملس انت تحسبون تاريخنا يبقى لو ما عند حيزلكم زموصخ تاريخ نزيات مسل نيرا عب قصالي بخاله تاريخ ساب نراخب كلكم بابزلخمو سسناي كل يقطنكم دابل كوفليكم سلام